مسخر في الهوان السكيب يهون d'adra يهون السوجي يسعى يوث l'importance سمقرات يرنا أطاسي يكسازين مراليين سعن la maladie كيف نبغى نهضرسا مقارن le diabète. Le diabète ودنهضر بلاس العشوش أمكيدي ديساس تقسيطنا نهضر بلاس سنان المروان أسا ويراون دينيا وين يسعى الديابيت إيواشو يقلق ألي داوي إيواشو يقلق ألي حجر ينام ألي حجر يلاس خطر المشاكل les problèmes et des tsaouis avec le score ce sont des problèmes généralement qui se loin dans le temps. Khatar c'est comme un investissement. الخدمة تحضر pendant longtemps تصار الفايدة تزاد أقدس la facture. Le diabète ذهني مريض عيون diabète لا تكران دويات شوية كان تعيش 10 سنين. Après 10 ans, la plupart تمثل. ثورة سوجي كان ثاثرات la médecine moderne ça passe les solutions. En tout cas نفهم هذا الشيء اللي قنخدم هذا الشيء اللي قنخدم وين يحوز ماني سي جوا ماني سيكيليبري الديابيتينس يزمن يعيش 20 سنة وليس على لي بروبليم. مريض بدون لي بروبليم باسكو après 20 ans كي يبغوا يحضريون في مسالين لي كومبليكاسيون تبدون لاشو on peut toujours les gérer. يزمر دونك بنادم اللي يعيش هذاك السكر يرنا اللي يعيش بريسك نورمالمون. هذاك السكر كاين إيواشو يقلق ثاني مريضين لو ديابيت مال إكيليبري يعيشون السنين غرام و26 مريض رجالات من السوايع نغيتشان أبري 75 غرام من السكر سنة سوايع من بعد ولا قال لي عندي 1 غرام 40 ناغ مريسعو يوان يبضار سيني غراما كن يبغي لحالي تشان وريتشان هذا شو كتشاي 19 سكر نوري سعرا جامي ان نون ديابيتيك وين يسعر السكر جامي يسعو سيني غرام وين يسعر سيني غراما سي با لا بين لي زاناليز سي با سي ان ديابيتيك. تولا لو ديابيت كاينين باش كانوا على لا ديفينيسيون ديابيت تولا الديابيت إيواشو يقلق أثناوي خاطر الديابيت لا شوز السكر أطاس قدام السكر أطاس قدام لكن يتساوي سكون أبل لا غليكاسيون يخدم سكون أبل لو ستريس أوكسيداتيف السكر يشعريون تتفاهما الدنيا السكر أطاس قداما تدون دونك كزوران إزورانني صار الحيوضني السكرني يسهلك لا باروا نيزوران دونك قد ما السكر يولي نطاس قد ما لي باروا الحيوضني نيتو يواسن يكتاويني يثمن الهري الو لا نيزوران يرقاقن مليح زقاند دقالن زقاند كزال لا نيزوران يرقاقن زقاند السربو لا نيزوران يزوران زقاند قلا لان دقول لان هذاك قشارن ايبي لو ديابيت ولي كثر كان يزوران كسدايني زمن مي كاث يزوران يكتاوي انتريسيتي لينير دونك يتستوشي دارني مريدي يون يساطس العوام ديكس على هذاك كي نسكر يرنا سورتو ما إلا يعيش دي بيريود ثيم قرانين وري لارام يكيليبريم يقعد مليح سكرينس يزمر هذه اليوم توشين لينارينس ليناراكيم ليناريك تروحون لي موسكل ليناريك تروحون للوغليم لينار يكتروحون غير لي زورغان قلان الزخل عبوض الزخل قلمران اتسيتيرا. دونك لو ديابيت
يستوشي الزوران إذا يستوشي الزوران نتريسيتي le corps. Les complications الهلاك من السكر تسنتد على حساب أمشي قاعش يون الهلاك النص من السكر يزمن يسعى يون 10 سنين ديابيت وليسالي لي كومبليكاسيون باسكو يعيش يسوى يسدوا يكونترولي مانيس يزرع لي شيكسيت يعيش اوتور دو غرام بار لتر يعيش نورمال قد ما يعيش بنادم سليطو السكريس يوريم كل دقيقة تحسب كل سي تحسب عطاسي غلطون انا ريكينا ديك الصباح هادي السكرينس هي يسع غرام 10 مثلا يفرح موري زرارة بلي ما ريتش سنة سويعة من بعد سكرينس يتصور سيني غراما ثلاثة ماري عايشة كني يوري مطاس نشني تحسب دونك كلا جورني البيون واس 24 ساعة نتا عاير الصباح في قرص مي 24 ساعة نين عايش 6 7 سوايع سيني غرامان سيني غرام ونص اتسيتيرا Là, l'analyse qui m'incarne l'hémoglobine glyquée, c'est la moyenne في الشهور. تينا يقلقن ان سيرفيس الهلاك السكر ماشي وين الصباح سوف يطيمرني يقوم الصباح دونك إلا قد وين يقوم مي يفو توجور كونترولي l'hémoglobine glyquée ناشف. Les complications du diabète. Les complications السكر. Les complications, donc, سكراكيم سطول اللي يغلق يزوران اللي يغلق يزوران القارن الخمشن السعون une mauvaise irrigation يلامن يساعدنا على ديك السن أمكن غير تدوني يلامن يزوران يقلان ولحونا لا مليح هذيك السن يلامن السعون لي بروبليم أني ساتبدو ألور ثمن زوج أدنيني يزوران يرقاقن عند لان يزوران يرقاقن لان قل لان قليران غزال لان قلمخ وكيد يزوران يرقاقن يزوران إذا يزوران لان الولاك يديزيني وول لو كور الولاك يقلان لان داني قلمخ لان داغن يزوران النقجان wiki. Donc, les complications de diabète, le cerveau, les yeux, le cœur, le rein, les pieds. Wiki, ils auront idem. Mais le diabète, il se touche avec le temps ou les nerfs. Les nerfs, la neuropathie diabétique. داران ديابيتيك يكسان 10 سنة 15 سنة هادي تحوسو تيقول بين يقجر نيس دوبزني ضار نيس ساعات تريسيتا كنيش كاركلار نيس الحمونة تسميضان اتسيتيرا وين ça veut dire les nerfs يقجر نيس sont touchés c'est la neuropathie diabétique لا يوثا تيدينا كاكا نخافو فيه دايور وريت حسالام يغري ميسا ديوغال شغل l'anesthésie يجمع هادي صداري سالفمس تالمون ضارنيس بزوزن هادي راه ودي تفيقارا هادي تدو هادي عبس بيناس تكشم قجاريس وريت حسانا باللي تكشم سال ما يلا يوغال لي كومبليكاسيون او يوفات بارازا دونك لا لي كومبليكاسيون فاسكولير نيزوران يلامن لي كومبليكاسيون نورولوجيك ني لي نير الوغ هاد الزوير المخ هلا زمرن يزوران الغلقن دي بسطاح حنا غتغلقن يزوران مقرانا ومن بعد هادي يصرو هادي بروبليم ديال المخينة زمر هادي يطلقو زار خاطر يبوشين ياخد ليموراجي يزمر هادي اليوم لازارا مقران سورتو ما إلي ديجا قران généralement étilide avec une complication neurone qui m'écarne l'association avec une comorbidité généralement les diabétiques ça a la tension ça a le cholestérol donc j'ai les triglycérides وكي
الكوليسترول التريغليسيريد لا طونسيون الديابيت شغل تمحرزين خدمن لا كاتاستروف يقلان سور لي فيسو كيني. الوغ إلا وين منقار les complications du cerveau donc psychique, les complications le cœur يزمر boucher les oranines ناقص دينا مليح هذه يصيروا les problèmes cardiovasculaires. La plupart des diabétiques تمثل c'est le cœur. لان les reins هذو les oranines رقاقا تنقصن la fonction l'oranines تنقص والديبار تعدي الالبومين خاطر لو راه كيشغلو غربال ولي تعدي لي غروس موليكول مالا بدون تعدي الالبومينات تبدا تعدي صافي لورانين يتوشي يزمر يوضر لا دياليز باسكو لورانين سموتن. الور الا لا كومبليكاسيون بولن داغن لي زيو سي لي ميكروانجيوباتي يزمر يسعو زوراني بولنيس تنقص تيزمر يروح الماتي درغلت يزمر يسعو facilement la cataracte, ils mettent sur le glaucome, donc c'est des complications qui peuvent apparaître avec le diabète. Là, les complications نقجان يستعمل الغرق نزورانينين سولا حناري دائما يعني موفيز سيركولاسيون ميرني تلوسو القشر الزياري يسعى من انفكسيون ادوال يسعو لي بروبليم دو ça peut aboutir à l'amputation. Donc les neuropathies diabétiques les neuropathies diabétiques les زوران يكسدين تريسيتين يكسروحوا لاكين نعمل الخير لونتال الخير كيويتشوني لاكن سوفلاج ولا ديالك هادي نقص هادي دايره تريسيتي اكني قوم هادي يسعوا لي ديشارج الكتريك تقرحني كزارنيس الحمونه السميضان يسعوا لي فورميمون donc un chacun et ça peut arriver à l'amputation. Donc au total le diabète c'est une maladie qu'il faut traiter très sérieusement pour éviter ces complications, en tout cas pour les repousser le plus loin possible. Et قد ما الديابيت équilibré قد ما الشكي مودي ضررة نغم يضرات الدرون الوقت يبعدن ثلاثة. Il faut absolument savoir que le fait de traiter le diabète c'est pas une affaire d'une journée, c'est un investissement à long terme. C'est un investissement à long terme. Le diabète est une maladie des vaisseaux. D'ailleurs, normalement, le diabète c'est une maladie cardiovasculaire, c'est pas une maladie, bon c'est vrai c'est une maladie endocrinienne, mais c'est une maladie des vaisseaux, c'est une maladie endocrinienne, d'accord, mais elle touche les vaisseaux, donc c'est une maladie cardiovasculaire. Les diabétiques, ils meurent de leur cœur, tous les diabétiques, c'est les oreilles. Alors, plus on traite, plus on gagne, plus on investit dans la prise en charge du diabète en l'équilibrant de la manière la plus sérieuse, plus on prolonge l'apparition des complications. Parce que les complications, elles vont apparaître un jour ou l'autre, au lieu d'apparaître comme si d'ici 10 ans, et puis, Inch'Allah, le plus loin possible. Au total, les complications du diabète sont des complications micro-angiopathiques, le cerveau, les yeux, le rein, macro-angiopathique, le cerveau, le cœur, neuropathie diabétique, tricity, le goul, l'infarctus, le diabète, le diabète, merci et à très bientôt.